Poşman Sadiq Kurdistan 24. Azer Faruk Kurdistan 24. Şeyma Bayîz Kurdistan 24. ئێمە تۆمارکاری ڕاستیەکانین، ڕاستیەکان لە هەر کوێ بن ئێمە لەوێین. تۆ لە هەر کوێی دونیا بیت ئەرکی ئێمەیە هەواڵ و زانیاریەکانتان پێ بگەیەنین. سڵاو و دەمباش تەماشەڤان و وەرگێرên Kurdistan 24 Ebazê Barê digel we me ji bo pêşkeşkirina dîbêteka taybet li dor mijareka gelek giring ku ev mijare nek tenê li Herêma Kurdistanê li ser astê cîhanê gelek ca dibîte babetê serekiyê konferans û mîtîngên gelekên mezin ku ev jî babetê pêkvejiyanê li Herêma Kurdistanê. Babetê pêkvejiyanê li Herêma Kurdistanê nek tenê dirûşm e lê di waqe de kirdar e. Weke dibînin ku li Herêma Kurdistanê bi çendîn layan we bijin ayîn û netewe hene bi hev re perestişa xwe dikin bê ku hîç eziyetdanek yan bijin hîç ku sitemek li layanekî dîke bête kirin yan rêgiriyek ji layanê dîke bête kirin. Roj bi rojê ev pêkvejiyane li Herêma Kurdistanê mezintir dibîtin. Hikûmeta Herêma Kurdistanê di raborî de û di niha de jî cexetkirineka zor li ser babetê pêkvejiyanê kiriye ji bo vê çendê ku ev pêkvejiyane li Herêma Kurdistanê hêj berfirehtir bibîtin. Herêma Kurdistanê bûye landka pêkvejiyana neteweyî her wiha ya olî. Di dûmahî karvedan de weke me duhî ku dîtî ku Loy Sako kardînal yan patriyakê Kildanan li Iraq û cîhanê piştî weke ew dibêjîtin ku xedreka mezin li wî hatiye kirin li Iraqê, Iraq bi cih hêştiye, weke ew dibêjîtin ku şarê aştiyê bi cih hêlaye berev Herêma Kurdistanê hatiye. Herêma Kurdistanê jî taybet paytexta Herêma Kurdistanê, bajêrê Hewlêrê deriyên xwe li hember hemî aliyekê vekirî hêlayne ji bo vê çendê ku kar û çalakiyên xwe yên olî li Herêma Kurdistanê encam bidetin. Duhî di rêya Firokxaneya Nêvdewletiya Hewlêrê berê xwe da Herêma Kurdistanê bi rêya pêşwaziyeka germ ya ser astê siyasî herwiha hikûmî û amadebûna nûnerên olên din li Herêma Kurdistanê ji bilî Krîstiyanan, ji Misilmanan, ji Êzidiyan, ji lanên din ew ew netewe û ayînên din ku li Herêma Kurdistanê hene pêşwaziyeka germ lê kir. Her ev rojî Serokê Hikûmeta Herêma Kurdistanê Mesûd Barzanî di twîtêkê de bi xêrhatina germa Louis Sakoyî kir û û ev kirdara ku li beramberî wî jî hate kirin bi tundtirîn şêwe protesto kir û got ku em piştevanên Krîstiyanan ne û li Herêma Kurdistanê dergê wê jî yê vekiriye li hember hemû netewe û ayînên din ku li Herêma Kurdistanê û li derve Herêma Kurdistanê ku dixwazin qesta Herêma Kurdistanê bikin. Ji bo guftugokirin li dor vê mijarê min çend mêvanek hene. Birêz Mela Celal Xeylanî, Cêgirê Serokê Yeketiya Zanayên Ola Îslamî ku li stûdyê digel me de, birêz Metran Fîlêks Seîd El Şabî, Metranê Kildanan ku li Zaxoyê, Îdareya Serbaxwe ya Zaxo dê digel me de bît. Her wiha birêz Xidir Domilî, şareza û taybetmend di warê pêkvejiyana olî û neteweyî de ku ew jî li Duhokê dê digel me bin. Bi xêr hatin. Spas mamosta Celal bi xêr bin. Birêz Fîlêks bi xêr hatî. Kak Xidir Domilî tu jî bi xêr hatî. Spas destpêkê ruxsetê bidin ji mamosta Mela Celalî dest pê dikin li stûdyê. Mamosta Mela Celal babetî pêkewe jiyan babetekî giring e li dêr zemane we li Herêmî Kurdistan regî da kutawe. Hikûmetê Herêmî Kurdistanê hemîşe cextî lê we kirdûtewe ke em regane ziyatır berfirawan bikirêtin. Li rwangê Îslama we êwe çon derwanine ew pêkewe jiyanê ke êse li Herêmî Kurdistan heye? Bi navê Xwayê Bexşendeyê Mehreban. من سەرەتا حەزەکەم لەوەوە دەست پێ بکەم تەبعەن مەعلومە و ئاشکرایە بەڵگەی ناوێ کوردستانی ئێمە بە درێژایی مێژوو شوێنی ئەدیان بووە یعنی هەر دینەشی لێ نەبووە دینی ئیسلامی لێ بووە دینی تریشی لێ بووە هەروەها کوردستان جێگای چەند نەتەوەیەکیش بووە یەک نەتەوەی لێ نەبووە کوردستان چەند تائیفەی لێ بووە کوردستان چەند مەزاهیبی لێ بووە یعنی وەکو ئەرێن کوردستان تعدد الادیان و تعدد المذاهب و تعدد الاطیاف و ئەوانەی هەموو بە لە کوردستان بەڵام ئەوەی جێگای شانازیە و ئەمە ئەتوانین شانازی پێوە بکەین بە حەقیقەت کە تا ئێستا لە کوردستان هیچ کێشەیەکمان لەگەر ئەو. قەومیاتانەی کە لە کوردستانێ ئەژین، لەگەر ئەو دینانەی کە لە کوردستانێ ئەژین، لەگەر ئەو تایفە و مەزهەبەی کە لە کوردستانێ ئەژین، ئێمە وەکو موسڵمانی کوردستان هیچ کێشەمان لەگەریان نەبووە، بێ مشکیلە بووینە. و خۆی شتێکی ڕۆن و ئاشکرایە هەموومان ئەزانین کوردستانی ئێمە چەند دینێکی لێ وەکو مەسیحی، یێزیدی، کاکەیی، کریستیانی، دینی تریش هەبووینە لە کوردستانی ئێمە. بەڵام تا ئێستا ملەتی کورد لەگەر هەموو دینەکان کە لە کوردستانی ئەژین کەمترین کێشەی نەبووە. ئەمەش بەڕاستیم بۆ ئەوەی ئەگەڕێتەوە کە ملەتی کورد حاڵی بووە لە حەقیقەتی ئیسلام و تەفەهومی حەقیقەتی ئیسلامی کردیە. چونکە ئایینی پیرۆزی ئیسلام ئەم بابەتەمان پێ ئەرێ بابەتی پێکەوە ژیان. مەسەلەن بۆ نموونە یەک لە ئایاتەکانی قورئانی پیرۆز کە باسی پێکەوە ژیان ئەکاتن کە ئێمە ئەزانین پێکەوە ژیان لەسەر ئەوە هەرستی کە ئیسلام یعنی ڕێز لە هەموو کەسێکە گری لە هەموو مرۆڤێکە گری وەکو مرۆڤ مەسەلە دینیەکە لەولا دانێ بەڵام وەکو مرۆڤ ئیسلام ڕێز لە هەموو مرۆڤێکە گری وەکو مرۆڤ مەسەلەن بۆ نمونە خوای گەورە لە قورئانی پیرۆزە فەرمی ولقد کرمنا بنی آدم ئێمە ڕێزمان لە بەنی ئادەم ناوە بەنی ئادەم کەواتە هەموو خەڵک ئەگرتەوە نالێ ولقد کرمنا بنی اسلام یان بنی فڵان یعنی بە عام بازەکە وجادلهم بالتی هی احسن احسن ئەمەش مەسەلەن بابەتێکە کە لە بابەتی نیقاش و شتی وا ادع الى سبیل ربک بالحکمە والموعظە الحسنە وجادلهم بالتی هی احسن یعنی ئەگەر فەرەزنا کێشەشی دینیش هەبی قسەش لەسەر بابەتی دینی هەبی لەگەر دینەکانی تر ئەبێ جیدالەکە و مناقەشەکە بە شێوەیەکی زۆر حەکیمانە و لێزانانە بیتن. زۆر باشە دەست خۆش مامۆستا مەلا جەلال با لە بەڕێز مەتران فیلیکس سەعید ئەلشابیش بپرسین بەڕێز مەتران فیلیکس ئەو کاتەت باش تو بخێر هاتیش بۆ کوردستان 24 سەرباری ئەو کارڤەدانا کو دوهی دروست بوی کو کاردینال یان پاتریاکێ کلدانان عێراق بجێ هێشت وەکە د ئاخفتنێن خودا ژی گوت کو باژێرێ ئاشتیێ وانا بجێ هێشتیە و نها کەلیسە و کەنیسەیێن کلدانان د ئازارەکا زۆرا مەزندا ژیانێ دەرباز دکەن. هنگ چاوا تەماشا و نرخاندنا ڤێ پێکڤە ژیانێ دکەن لە هەرێما کوردستانێ کو نها هەیە کو هەمیشە دەرگەیێن خوە لە هەمبەر هەمین نەتەوە و ئۆڵان بێ جودایی بڤەکیری هێلایە. مساء الخير. باش سوپاس بۆ کەناڵی ئاسمانی کوردستان 24 بۆ میوانداری کردنم و ئێوارەی میوانەکانیش باش بە دڵنیایەوە ئەوەی کە ئێستاکە هەیە و ئەوەی کە دەگوترێت ئەمەش هەواڵی دڵخۆشکەر نییە ئەم چەند ڕۆژە ڕووی داوە لە کۆمەڵێک ئاست چ لە ئاستی لە ڕووی ئەوەی کە قورئانی پیرۆز وتویەتی لە ناو جیهانی ئیسلامی کە بە هیچ جۆرێک نە قورئانی پیرۆز و نە ئاینی ئیسلام پاڵپشتی ئەم جۆرە هەنگاوە ناکات ڕێزی هەموو مرۆڤێک دەگرێت چ کریستیان بێت یاخود موسڵمان بێت و بەڕاستی کەنیسەی کلدانیش بە هەمان شێوە دەبینیت بەیاننامەی خۆیان دەرکردووە و ڕەتی ئەم جۆرە بڕیارە دەکەنەوە و هەروەها قەداسەتی پاپاش بە هەمان شێوە دە ڕۆژ پێش چەند ڕۆژێک پێش ئێستاکە بە شێوەیەکی گشتی بەیاننامەیەکی ناڕەزاییان دەربڕی ئێمە بۆ خۆمان لە ژینگەیەک دەژین و وەکو سید مەسیح دەڵێت هەموو ئەوە ئاینە جیاوازەکان ئادەم و بنیادەمی خوای گەورەن دروستکراوی خوای گەورەن و هەموو کەسێک دەبێت لەسەر بنەمای کردارەکانی و مامەڵەی لەگەڵدا بکرێت ئەمە قسەی مەسیحە کەوا دژی توندوتیژی و توندڕەویە و لەگەڵ پێکەوە ژیاندایە لەگەڵ هارمۆنیەت و تەباییدایە لە نێوان ئاینەکان بە شێوەیەکی گشتی ئەمە بەڕاستی ڕوئیا و تێڕوانینی ئاینی مەسیحیەتیشە بە شێوەیەکی گشتی ئەوەی کە ئێستاکە ئێمە لە ناویدا دەژین دوێنێکە وەکو بینیمان پێشوازیەکی گەرم کرا لە فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر لە کاردیناڵ ساکۆ لەلایەن سەرکردەکانی هەرێمی کوردستانەوە و ئێمەش بەشدار بووین بە هەمان شێوە لە پێشوازیکردنی بەڕێز کاردیناڵ لویس ساکۆ، و ئێمە بۆ خۆمان وەکوی بەڕێزتان دەزانین، ئێمە باوەڕێکی قووڵمان بەوە هەیە کە وەکو کەنیسەی کلدانی کە کە باشە بەڕێز نمونەی بەرزی کەنیسەکان لە ناوچەکە و ئەمەی ڕووبەڕووی بێتەوە پێشهاتێکی بەڵێ. زۆر باشە بەڕێز فلک ئەگەر پشتڕا بەرسڤا من بدەی دەربارەی ڤێ پرسێ ژی ئەڤ تابلویێ پێکڤە ژیانێ جوان یێ هەرێما کوردستانێ. Ku te duhî dîtî li Firokexaneya Nîvdewletiya Hewlêrê ji Êzidiyan bigire, ji Krîstiyanan bigire, ji Misilmanan bigire, ji Sabîa û Mendaiyan bigire, tevaya ew pêkhate û neteweyên ku li Herêma Kurdistanê jiyanê dikin li wê derê yanî pêşwaziya kesatiyekî ayîniyê Mesîhê dabû. Ev e çi digehînîtin li cem me weke Krîstiyan? Hink çawa wê tabloyê digehîne navendên cîhanî? Eger pişt re caba min bide ev e, dê spasiya te bikim. Birêz Xidir Domilî, tu bi xêr hatî. Di vê babetê pêkvejiyanê de we gelek munaqişe kirîne, gelek cedel kirîne. Babetê ciwanê pêkvejiyana Herêma Kurdistanê we gelek di konferans û mêtîngên cîhanî de behs kiriye. Hîn çawa dibînin wê pêkvejiyana li Herêma Kurdistanê û çi bihête kirin ji bo vê çendê ku hêj rehên wê, regên wê berfirehtir bibin, dengekê nerazî vêre vêre gelek caran dirust bîtin ku karîgerî, bandoreka xirab li ser pêkvejiyana Herêma Kurdistanê dirust neketin. Zor spas bo mêvandariya te û spas bo mêvanê te yên berêz bo vî babetê giring û hestiyar. Di nefsê wext de bi rastî jî sê xalên serekiyên giring heyne di vî babetî de. Êk te yekser gotî çî bête kirin. Ez bêjim li Herêma Kurdistanê Pêngavê di here baş ve hatîne kirin di aliyê îdarî de, di aliyê perwerdê de, di aliyê xwecihî de, yasaya jimare 5, gelek pêngavê mezin ji aliyên partiyên siyasî berdewam heyne bo handan û geşepêdana pêkvejiyanê li Herêma Kurdistanê. Lê em hêşta bitir wekû dibêjin omêdewar in, dilxweş in ku bitir bête kirin. Da ku bitir ev heme rengî bête parastin wek mamostayê pêkvejiyanê li destpêkê îşaret pê dayî ku rolê ayînê îslamî her wesa mamostayê ku behsê rolê ayînê mesîhî kirî û ayînên dî jî. Lewma ne jî ez dibêjim sê xalên serekî êk ew e ku rê nededan tundrewî û reqûkînî geşe bikirêt li Herêma Kurdistanê. Eva geleke giring e bo seranserî Kurdistanê bo hemû pêkhata, çunku her demeke req û kîn û kerahiyet zêde dibit, mana wê jêkcidabûn û metirsî kefte derz kefte di pêkve jiyanê de. Xala duê ew e bitir hikûmeta Herêma Kurdistanê programên ên îdarî û programên perwerdeyî piştevaniyê lê biket da ku bitir evê hembêza hemecoriyê bête kirin, Da ku bitir ev hemerengiya ayînî bête geşepêdan. Xala sêyê giring ew e geşepêdana yasaya ye. Çimku em hemû tişt eger yasa nêne tetwîrkirin her du aliyê dî jî dê gelek lawaz bin. Lewma ne jî dê bînî evro wextê em vî babetê hatina Kardînal Louis Sako Bexda bi cihê lay û hatiya Herêma Kurdistanê û Hewlêra paytext. Eve navekî mezin e, eve delîlekî mezin e ku inehu xwecihiya wî li vê derê bi tirya êmnahiya piştrastbûna wî bi îdara hekîmaneya Herêma Kurdistanê wê çendê digehînit ku indehu lazim e em bi tir wekû dibêjin îstîsmara evî babetî bikin bo bi tir rewşa pêkvejiyanê bi hêztir lê bikin, bi tir parastina hemerengî û hemecoriyê zêdegaviya kêm bikin li ser ser Li çî zevî û zara bin, çî zerzarê xelkekî bid beramber her ayînek, nek tena yanî her kesek beramberî kesekî dî îcraatên tund bêne dan da ku bitir ev geşepêdana bitere wekû êkiş wekû dibêjin simbilê Herêma Kurdistanê diyar û berçav. Zor baş e. Kak Xidir, weke te gotî jî ku karên baş hatine kirin ji aliyê Hikûmeta Herêma Kurdistanê, ji aliyê Wezareta Awqaf û Karûbarên Ayînî, te amaje ji pê kir ku yasayeka taybet derçûye ji bo Pêkhateyan ji bo wan olan ku li Herêma Kurdistanê karê xwe bikin bê hîç rêgiriyek. Di heman dem de beriya çendekî jî konferanseka nêvdewletiya Wezareta Ewqaf û ez bawerim ya Yeketiya Zanayên Ola Îslamê hebû ku tu xwe jî yek li pêşêşkarên panelê bûn. Yanî Êzidî, Mesîhî, Krîstiyan, Misilman hemû layan ew ewên ku li Herêma Kurdistanê pêk ve li ser mêzgirdekê pêk ve danîştibûn behsa vê yekê kir çawa wê pêk ve jiyana li Herêma Kurdistanê dê parêzin û dê mezintir kin û rehên wê berfirehtir kin Herêma Kurdistanê. Dest xweş kak Xidir ez ê vegerim cem te. Mamosta li Herêmî Kurdistan hemîşe mamosteyanî ayînî ڕۆڵێکی ئەرینیان بینیوە لە ژێر سەقفی وەزارەتی ئەوقاف و کاروباری ئاینی یەکێتی زانانی ئاینی ئیسلامی چۆن ئێوە هەوڵتان داوە بۆ ئەوەی هەمیشە مامۆستایانی ئاینی ئەو ڕۆلە زیاتر بەرفراوانی بکەن، زیاتر هەوڵ بدەن کە خەڵکێک وەها تێبگەرێتن. چۆن بۆ خۆت دەوێتن دەبێ بۆ بەرامبەرەکەشت بەو شێوەیە بێتن. بەڵێ بەحەقیقەت هەمە زانایانی ئاینی لە کۆنەوە هەتا ئێستا لە گەلابی هیچ تەقسیریان نەبووە لەو بابەتەیەوە من نەبن نەک لەوەڕێ بێم خۆم زانای ئاینیمە و دیفاع لە زانایانی ئاینیەکەم بەڵام لە مەیدانی عەمەلی و بەکردارەوە شتەکە دیارە. دەبێ ئێمە بینین لە کوردستان ئەو دینانەی کە هەنە وەکو تازە ئاماژەم پێکرد کریستیانە، مەسیحیە، ئێزیدیە، کاکەییە لە کۆنەوە لە کوردستان هەبووینە ئەم دینانە وەکو خۆی ماینەوە یانی لە شوێنی خۆی ماینەوە هیچ دەستکاریان نەکرێ و خەڵکەکانی خاونی ئەو دینانە ئازاد بوونە لە بیروڕای خۆیان و توانیتیان تقوساتی دینی خۆیان داب و نەریتی خۆیان لە دینەکەیان چۆن بە بە حوریەت و بە ئازادی بەبێ ئەوە هیچ سانسۆرێکیان لەسەر بێ جێبەجێیان کردووە. ئەمە ئەگەڕێتەوە بۆ چ؟ ئەمە بەڕاستی من ناڵێم ملەتی کورد ملەتێکی موسڵمانە و وەکو لە ئەوەلیش ئاماژەم پێکرد لە حەقیقەتی ئیسلام تێگەییە کە ئیسلام تەباییە، برایەتییە، ئاشتییە، سلمییە، ئیسلام بۆ ئەوە هاتووە. بەڵام زیاتر بۆ دەوری زانایانی ئاینی ئیسلام ئەگەڕێتەوە کە لە کۆنەوە خەڵکیان تەوعیە کردیە بەو شێوەیە وشیاریان کردیتەوە. زانایانی ئاینیش لە خۆوە ئەم بابەتەیان نەکردووە. تەبعەن ئێمە وەکو ئەرێ عولەما میراتگری پێغەمبەرانن سەلامی خوایان لەسەر بیتن، پێغەمبەری ئێمە سەلامی خوای لەسەر بی معامەلەی چۆن بوو لەگەر دینەکانی تر؟ کە کاتی خۆ لە مەدینەی منەوەرە کە دەوڵەتی ئیسلامی دامەزراند یەکەم مافی ئەدیانی کە لەوێ بوونی کە جوو زیاتر ئەو کاتی لە مەدینە بوون پێغەمبەر مافەکانی وان چی بوو هەمووی پێدان هەدوای ئەوەی پێغەمبەر فەرمووی سەلامی خوای لەسەر بی هەر کەسێک من آذی ذمییا فقد آذانی فەرمووی ئەگەر کەسێک زیمیە کە لەگەر جولەکەکانی بوو لەوێ ئەژیان گۆتی ئەزیەتان بدا وا حیساب بکە منی ئەزیەت داوم دوای ئەوەی پێغەمبەر سەلامی خوای لەسەر بیتن بەخۆی زۆر تەعامولی جوان بۆ لەگەر ئەدیانەکانی تر مەسەلەن لۆ نمونە نخۆشیان هەبووە پێغەمبەر علیە السلام وەکو خەڵکی دی موسلمان پێغەمبەر سەردانی کردوون. باشە مامۆستا مەلا جەلال لێرە ڕادەگرم زۆر جار خەڵکانێک هەیە کە تێنەگەیشتووە لە ناوەڕۆکی دینەکان چ مەسیحی بێت چ موسڵمان بێت چ ئیزیدیەت بێت یاخۆ هەر دینێکی ترە ئیتر بۆ مەرامێکی تری خۆی شەخسی دینێک بەکار دەێنێتن کە ئەم دینە توندوتیژی لە بەرامبەر مرۆڤاتی دەکرێتن بۆ نمونە چەند ڕۆژێک بەر لە ئێستا پەنابەرێکی عێراقی کە لە وڵاتی سویدەوە پەنای بردە بەر ئەوە کە قورعانی پیرۆز بسوتێنێتن و سوتاندیشی لە پێناویەوە دەڵێت کە قورعان هۆکارە بۆ بەڵاوکردنەوەی ڕق و قینە لە ناو مرۆڤایەتی کەواتە هەرچەندە ئەمە کاریگەری لەسەر کۆمەڵگەی کوردستانیش نەبووە، کۆمەڵگەی کوردی نەبووە، بەڵام ڕاستە دینی ئیسلام هیچ دەقێکی وای تێداوە کە ڕق و قینە لە ناو خەڵک مرۆڤایەتی بەڵاو بکرێتەوە؟ نەخێر ناوەڵڵا ئەمە هیچی تێدا نووە. دینی ئیسلام ئێمە مستەمسەکاتی ئێمە لە ئیسلام بە دەرەجەیەک قورئانی پیرۆزە ئەوەی کە دەستی پێوە ئەگرین. خوای گەورە لە قورئانی پیرۆز بەرامبەر بە پێغەمبەر فەرمی کە پێغەمبەر قدوە و پێشەوای هەموو موسلمانەنە ئێمە دین لە پێغەمبەریەوە فێر بووینە دین لەوێس بۆ ئێمە هاتووە بە پێغەمبەر فەرمی سەلامی خوای لەسەر بی ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولک ئەرێ یا محمد سەلامی خوای لەسەر بی ئەگەر تو کەسێکی توند و تیژ بی بەرامبەر بە نەیارەکانت یەعنی بە توندی بچیە ناو مەوزوعەکان و زۆر توند بی لەگەر لانفضوا من حولک کەست لە دەورەوە نامینی. دەبی ئەتوو نەرم بی ادع الی سبیل ربک بالحکمە تو بانگەوازی خوای بکە و بانگەواز مسل خەڵکی بکە بۆ دینی ئیسلام بەڵام بە حیکمەت و بە داناییەوە بانگەوازەکەی بکە ئەوانەی کە توندوتیژی ئەنێنەوە بە ناوی ئیسلام من لێرەوە نەک جارێک دەیان جار ئەرێم بەڕاستی ئەمە هیچ پەیوەندی بە ئیسلامەوە نیە ئەمە مەبەستێکی لە پشتە ئەو کەسەی ئەوە ئەکا ئاژاوەگێڕیە یان دەستێکی لە پشتە یان هەدەفەک و شتێک هەیە لەو مەوزوعەدا. دوای ئەوەی ئەو ڕۆژانەی کە ئەو کێشانە دروست بوون لە سوید قورئان سوتێندرا وابزانم لە دانیمارکیش هەمان شت دووبارە بۆوە خۆ سوتاندنی قورئان هیچ لە وەزعەکەی ناگۆری قورئان کاغەزێکە نویسراوەتەوە خوای گەورە وەعدەی دایە لە قورئانی پیرۆز قورئان ئەپارێزی وإنا له لحافظون ئێمە قورئان ئەپارێزین تۆ کاغەزێک ئەسۆتینی کە ئەو کاغەزە قورئانی لەسەر نووسرایتەوە مەبەستە کێ لێرە؟ بەڵام هەستی هەزارەهان و ملیۆنەها خەڵکیش بریندار دەکات. مەبەست ئەوەیە یانی ئەمە تەئسیر وەکو قورئان لە قورئان ناکا بەڵام تەئسیر لە چ ئەکا هەست و شعوری هەزارەهان خەڵک ملیۆنەها موسڵمان ممکینە بریندار ئەکات. تەواو دەست خۆش ئەمە خۆی لە خۆیدا هیچ خزمەتی هیچ ناکا بەڕاستی بەس ئاژاوەگێڕیە و هیچی تر نیە. دەست خۆش. بەڕێز مەتران فلیکس من پرسیارە ڤە یەکێ شتە کرد مگوت ئەو مەشهەدێکەوە دوهی شەڤ دیتی لە فڕۆکەخانە نێڤدەوڵەتیە هەولێرێ ئەو تابلۆیە پێکڤە ژیانێ جوان کول هەرێما کوردستانێ دوهی لە فڕۆکەخانێ هات پێشاندان و بە هەمان ئاوای شێوەیەکی گشتی لە هەرێما کوردستانێ ئەو پێکڤە ژیانە جوان یا نمونەیەک هەیە هەنگ چاوا دنرخینن دە هەمان دەمدا هەنگ چاوا. Wê meseca pêkvejiyana Herêma Kurdistanê digehîne astên bilind, konferans û mîtîngên nêvdewletî li ser astê cîhanê hûn çawa behs dikin? بە دڵنیایەوە ئەو پێشوازیەی کەوا ئەنجام درا بە پشوازیەکی نایاب بوو و هاوتا دەهاتەوە لەگەڵ پێگەی بەڕێز کاردیناڵ لویس ساکۆ و ئەمەش ئاماژەیەکی پێکەوە بەستراو ڕوونە بۆ هەموو لایەنەکانی گەلی کوردستان کە لە هەرێمی کوردستانی خۆشەویست بەیەکەوە دەژیێن پەیامێکی ڕوون بوو ئاماژەیەکشە لە وەی کە وا چاودێری کردن و و حیکمەتی و پێکەوە ژیانی کە لە هەرێمی کوردستان هەیە و کەشێکە کە حکوومەتی هەرێمی کوردستان دابینی کردوە بۆ پارێزگاری کردن لە کۆی پێکهاتە جیاوازەکان. ئێمە خۆمان دەزانین ئێمە خەڵکانێکین لەم وڵاتە ژیاین و پەیوەندیەکی مێژووی قوڵمان هەیە لەگەڵ براکانمان، لەگەڵ دینە جیاوازەکان، بە سەدان و هەزاران ساڵ پێکەوە لێرە بەیەکەوە ژیاوین، بەیەکەوە ژیاوین بە شێوەیەکی ئاشتیانە وەکو هاوسێ، وەکو برا و وەکو دۆست بەیەکەوە ژیاوین، وەکو خزم و دۆست، هەموو کەسێک ئەوەی دیکە دەناسێ، هەموو برایەک براکەی دیکە دەناسێت و ڕێزی براکەی خۆشی دەگرێت بەبێ ئەوەی کە حسابی ئەوە بکات کەوا جیاوازی دینەکان چییە. ئەمە ئەو خاڵەیە کە ئێمە پێداگیری لەسەر دەکەین و ئێمە دەبینین ئەو جلکانەی کە لەبەر لایەنە جیاوازەکان کرابوون لە پێشوازیدا ئاماژەیەکی ڕوونە نیشاندانی ئەو ڕوحەیە کە لە ناو ناخی هەمووکمان هەیە کە باکگراوەندێکی مێژوویی دینی کۆنی هەیە و هەروەها ڕوحەکە یەک ڕوحە و بەیەکەوە نزیکن گیانەکان یەک گیانن کە بەیەکەوە نزیکن هەمووشیان هاتبوون بۆ پێشوازیکردن لە بەڕێز کاردیناڵ و بەخێرهاتنی و حەتا برایانی ئاینی ئیسلام پێش ئەوەی کەوا کریستیانەکان پێشوازیان لە هاتنی بەڕێز کاردیناڵ کرد ئەمەش نیشانەی برایەتیەکە لە هەرێمی کوردستاندا هەیە لە نێوان لایەنە جیاوازەکان و ئاینە جیاوازەکان و پێکهاتە جیاوازەکان. و حکوومەتی هەرێمی کوردستان هەوڵی داوە کەشێک دابین بکا بۆ برایەتی و زۆر باشە بەڕێز مەتان فرێ ئەگەر کورتی بەحسا ڤێ یەکێ ژی بکەی بەرسڤا پرسا من بدەی هاتنا لویس ساکۆ ژ بۆ هەرێما کوردستانێ و ڕاگرتنا کار و چالاکیەن خوە یێن کەنیسەیێ ل ودەرێ تا چەند کاریگەری لسەر ڕەوشا کریستیانان دکەتن لە عێراقێ ڤێ یەکێ ناگەینتن کو کریستیان نەکارن لە عێراقێ بژین چۆن لویس ساکو دبێژیتن کو مخابن باژێرێ ئاشتیێ بجێ دێلم، کەواتە باژێرێ ئاشتیێ لویس ساکو قبوڵ نەکریە. بەڕاستی خاڵێک هەیە کە لێرەدا ئەبێ من ڕوونی بکەمەوە، بەڕێز کاردیناڵ نەوەستاوە لەسەر کاروبارەکان و ڕایکردنی کاروبارەکانی خۆیان. بە نسبەت ئێمە و بەلای ئێمەوە کوردستان بەشێکی سەرەکییە لە کەنیسەی کلدانی و هەروەها پەتریاک ئاماژەی پێدا لەوەی کەوا کۆمەڵێک کریستیانی زۆر هەن لە بەغدا دەژین بەڵام کریستیانێکی زۆرش لە کوردستان دەژێت وەکو دەزانن کەوا پەتریاک بۆ خۆی لە زاخۆ لە دایک بووە بۆیە ئەو خەڵکی ئەم وڵاتەیە و نامۆ نییە بە کوردستان. وە حەتا پێش ئەوەی ئەم کارەش بگرێتە دەست ئەو هەرگیز نەوەستاوە لە کاروبارەکانی خۆی و تەنیا خاڵەکە ئەوەیە کەوا بە ناڕەزایەتیەکی کاتی هەیە و لە دژی ئەو بڕیارەی کە لە بەغدا دەرکراوە لەلایەن سەرۆکایەتی کۆمارەوە ئەو هاتووە لە هەولێر ڕایی کاروبارەکان دەکات مانای ئەوە نییە کەوا وازی لە کاروبارەکانی خۆی هێناوە چونکە ئەو دەسەڵاتە دەسەڵاتی پێدراوە لەلایەن ڤاتیکانەوە، ئەو نوێنەری هەموو کریستیانەکانە و کەنیسەی کلدانیە لە عێراقەوە هەتاوەکو زاخۆ. خراپ لەسەر کریستیانێن بەغدا یەن عێراقێ دروست ناکەتن ئەگەر کورتی بەرسڤام بدەی. ئێمە هیواخوازین کە وا نەبێت، بەڵکو ئێمە ئەوەی کە هەمانە، ئێمە نامەیەکی و پەیامێکی هاندانمان هەیە بۆ ئەوەی کەوا ئارام بگرن، ئێمە وەکو کەنیسە هەموومان یەکگرتووین و هەموومان لەگەڵ بەڕێز پاتریاک کاردیناڵ لویس ساکۆین و بەردەوامە بین لە کارەکانی خۆمان و ئازارێکمان پێگەیشتووە بەهۆی ئەم بڕیارەوە، دڵتەنگییەکمان هەیە لەو بارودۆخەی کە دروست بووە و هیواخوازین کەوا ئەم پەیامە ڕوون بێت. و پەیامەکەش بگا بە بەغداد بۆ ئەوەی چارەسەری کێشەکە بکەن بە خێرایی بە شێوازێکی مۆدێرنانە و مەدەنیانە کەوا لای هەمووان پەسەند زۆر باشە کاک خدر دخوازم وەکە چالاکڤانێکێ بوارێ پێکڤە ژیانێ و ئێزدیان ژی کومێنتاوا وەربگرم لەسەر ئەو ڕاگرتنا کاروبارێن لویس ساکو و هاتناویش بۆ هەرێما کوردستانێ چ دبینن چاوا دنرخینن؟ زۆر سوپاس بۆ جارا دوێ دبێژم یانی ئەف رەوشە لە هەرێما کوردستانێ. Vêt bête parastin û vêt bête bihêzkirin û vêt bête geşepêdan. Lewmanê jî hatine li Wîsakoyî wekû berêz Fîlîks gotî rast e em hez nakin kartêkirineka nerênî li ser her kesekî krîstiyan bikete li beşên dî yên Iraqê. Bes mixabinî ve eva wê çendê digehînit ku innehu eger serê kenîsê bi xwe raberê kenîsê berêz Sako Bexdayê bi cih hêlit û bête Herêma Kurdistanê kewate nerehetiyeke hey. Kewate cihê wî yê durist nayête parastina. Pêgehê wî yê pîroz nayête geşepêdana û rêz lênana. Eger na yanî eve mawê du hefteya ev ev ajawayê durist bûyî her hîç neba lazima serkirdeyekî mezin yan serokatiya komarê yan serokatiya Encûmenê Wezîran yan serokatiya hikûmetê wekû em nabêjin her konferansekî sehafî belkû destpêşxeriyek bo bo çareserkirina wê ragihandibana. Er bêdengiya hosanê û tina ew beyana rastvekirinê li serokatiya komarê ez dibêjim her kêmkirine ji cihê wî û ji pêgehê wî li Iraqê wekû wekû ev taybetmendeke di vî warî de berê xwe demê Dê kartêkirineke mezin li ser rewşa hemû pêkhatên dîket li Herêma Kurd li Iraqê nek tenha Krîstiyana dê li hemû kenîsê dî jî ket. Ve di nîşana wê çendê ye ku innehu parastina heme coriya ayînî, heme rengiyê, qebûlkirina ayînên ciyawaz û rêzlênana wan û piştevanîkirinê ne di wî astî de ye. Eger ez yanî wekû şirovekirin bo ew ew Beyana Serokkomar ku bo çawaniya ku eve rast vekirinek bû, rastî jî viya ba hosa neba, viya ba her hîç neba wek bêjin diplomasiyê. Berêz Xidir, yanî tu çawa dibînî têkhelkirina siyaset û dînî bi hev re, yanî destwerdana siyasiyan di karûbarên dînî de tiştekî rewa ye? Yanî dê xizmeta komelgehê ketin yan ne? Mixabinî ve ayîn û siyaset û siyasetmedarî û ayîna siyasetmedarî li Iraqê wa aloz bûy têkelî bûy gelek ew yanî wekû dibêjin mîkanizma hêzkirinê bo vî çendê jî bêtir wa tête kirin ku jêk cida kirin desthilat bêne jêk cida kirin yan kartêkirina Întîmaa siyasî, eqîda siyasî ser piçûktirîn biryar wiha ye heta bilindtirîn biryar ya întîmaa ayînî efwen. Lewmanê jî ev wê çendê digehînit ku innehu cihê pêkhatên biçûk roj bo rojê wê tengavet bit, wê paşeroja wan wan di metirsiyê de ye. Dewlet darî bi vê şêweyê nayête birêvebirin çimku Iraq pêkhatiyê ji komeke ayîna de Divêt ev tişta desthilatdar û dewletdarêt Iraqê wê çendê bigehînin ku innehu Iraq ya hemû pêkhate ye wekû mamosta Celal Xêlanî bas kirî ku Herêma Kurdistanê ji kevin de ev hemû ayîne lê bûyne û rêzgirtin lê hebûye heman heman dem de li Iraqê jî hebûyne viya ba viya ba Êzidî azadî şiûrê biketî Êzidî û rêzgirtin wa lê heyvêt Mesîhî Li seranserî Iraqê ne kenîsêt xwe bi cih hêlit û beriv derveyê Iraqê biçit. Yanî eger rast ba evan deh salê çoy her hîç neba hindek destpêşxeriyêt darayî yêt medenî hatibane kirin ku da xelkê hest kiriba evêt mayîn bêne parastin. Em zanin ewê çoyîn zehmet e bizivirine ve careke dî çî bo Mûsil, çî bo Bexdayê, çî bo Besra yanî zehmet e careke dî bizivirin bes evêt mayîn bêne parastin, evêt mayîn bi tir pêgehê wan bête bihêzkirin û rêz lê bête girtin. Yanî rastî jî kirdarêt têne kirin diyarî çav roj bo rojê Net net astê pêwîst dene û wan metirsiyeke bo bo misteqbelê. Pêkhateyan di bajêr û navçeyên Iraqê. Bêguman çî Krîstiyan, çî Êzidî, çî Sabi'êd Mendaî yanî heta di yasayê de wa hatî yasaya Iraqî ku çênabit bo nimûna bêrêzî yan zêdegavî li ser pêgehê ê her ayînekî bête kirin. Wê tête kirin yanî senterê êd Behaiya neşêna navên Behaiya nayête çi êk ji ayînê dikevnê di Iraqê bû Kakeî wesa Zeredeştî wesa tomarkirina navê wan di dokûmentê fermî de ev besîttirîn tişt e lazim e giringî pê bête dan yanî Nayête ber çave ku nehu Iraq, hikûmeta Iraqê ya federal ye cidî ye bo hembêza hemû ayîn û pêkhatên ayînî li Iraqê. Ez vegerim cem te Mamosta Celal. Boçî ke. Kesek le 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 dînekî tir yaxwe le neteweyekî tir bibore eger pirsyarekeş siyasî ji bêtin. Çi mesîhî be, çi sabiya mendayî be, çi êzîdî bî ke li Iraq lê deqewmêtin, Herêmî Kurdistan heldebijêrîtin bo jiyan û bo encamdanî perestiş û kar û çalakiyekanî xwe. Xwe li katêk da Tirkiye heye, welata Ewropiyekan hene, îtir Lubnan heye, Êran heye ke emaneş sinûrî Iraq in. Boçî Herêmî Kurdistan heldebijêrin bo ewey ke li Herêmî Kurdistan kar û çalakiyekan û perestişekanî xweyan bîkin? Belê. Welahi min ewe وا وەڵامە دەمەوە نەک تەعەسوبی قەومیەتم نییە بەڕاستی، بەڵام ئەوە تاریخ، ئەوە مێژوو کە ئەم حەقیقەتە ئەسەلمێنی. تەبعەن کوردستان نەک ئێستا کە ئێستا هەرێمێکی هەیە. هە مێژووی کوردستان تەماشە بکەین و بیخوینینەوە، کوردستان هەمیشە مەئوا و پەناگای ئەو کەسانە بووە کە لێیان قەوماوە. مەسەلەن بەنموونە با باسی بکەین، یەک نموونە، کاتی خۆی لە حەڕبی بابلیەکان لەگەر جوان کە یەهودیەکان زۆر شکەستێکی گەورەیان خوارد، زەرەری زۆر گەورەیان کرد، پەرت و بڵاو بوون لە دونیای. جووەکی زۆر هات بۆ کوردستان، ئاوارە بوون، حەتا لە گوندەکانی کوردستان، ئیستا گەر تەماشە بکەی بەشی هەرە زۆری وەختی خۆ گوندەکانی کوردستان جووی لێ بووینە. تەبعەن بۆ پەنایان هینا بۆ کوردستان، کوردستان جێی حەوانەوە و ئەمن و ئەمانی باش بوو. حەتا دوای ئەوەی کە دەوڵەتی بابلی و بابلیەکان سقوتیان کرد، جووەکان گەڕانەوە، بەشێکی زۆر لە جووەکان هەر نەگەڕانەوە، لەبەر ئەوەی زۆر خۆشیان دیت بوو لە کوردستانی. میللەتی کورد زۆر لەگەریان باش بوو، هیچ کێشەیان نەبوو. ئاخیری لا پەنجایەکان کە دەوڵەتی ئیسرائیل دامەزرا بە ئیجباری بردیانەوە و ئیلا خەڵکەکە لە دێهاتەکان تەوزیع ببوو ناگەڕانەوە. یانی کوردستان لە کۆنەوە مەئوا و پشت و پەنای ئەو کەسانەی بووە کە لێیان قەوماوە و ئاوارە بووینە. تەبعەن لە زۆر دەمێژیش نییە یانی ئەگەر شتەکان لەبیر نەکەین هەر لە شەڕی داعشا چەند کەس لە باشووری عێراق و لە جنوب لە وەسەتی عێراق و ئەو شوێنانەی کە شەڕی داعشی لێ بوو ئاوارە بوون لە مووسڵ هاتنە کوردستان. تەبعەن خەڵکی کورد لە کوردستانی بە چ شێوەیەک پێشوازیان کردن. هەتا مەسیحییەکان ئەوانی کە دینی ئیسلامیشان نەبووە کە هاتن لە کوردستانی زانایانی ئایینی فتوایان دا وتیان دەرگای مزگەوتەکانیان بۆ بکەنەوە با بێن هەموو لە ناو مزگەوتەکان جێگایان بۆ بکرێتەوە تا مخەیەمات و شتیان بۆ تەرتیب بکرێت. یانی کورد قەدیم بۆ مەسەلەی ئاوارا و کە خەڵک لێی قەومابی ڕوو لە کوردستانی هەرێما کردبی کوردستانی هەلبژارد. هەڵبژاردووە. ئەوە تاریخە. ئیستاش هەروا و لە کۆنیش هەروا بووە. زۆر باشە دەست خۆش. بەڕێز مەتران فیلێکس، دەما خۆ کو لۆی ساکۆ ڤەگەڕیا بەغدا مەسجەک بوو ژ بۆ کریستیانان ژ بۆ ڤێ چەندێ کو کریستیان ڤەگەڕێنەڤە بەغدا سەر جه و وارێن خوە جه و وارێن خوە چۆل نەکەن. د نها دا دەما لۆی ساکو بەغدایێ bi cih dêrîtin dête Herêma Kurdistanê kar û çalakiyên xwe yên olî derbas diketin çi mesicekê digehînîtin? Vê mesicê digehînîtin ku Krîstiyan vegerine ser gund û navçe û bajêrên xwe? ی کە وا هەڵی دەگرێت ئەوەیە کە هاتنی بەڕێز ساکۆ بوو ئەم ئەمی کە هاتووە ئەمە ناڕەزای دەربڕینێکە بەهۆی ئەو مامەڵە ناش ناتەندروستەی کە کراوە لە کشانەوەی ئەو مەرسومەی کە لە سەرۆکایەتی کۆماری عێراقەوە دەرچووە، چونکە ئەو سەرۆکی کەنیسەی کلدانییە لە هەموو ناوچەکە و کاردیناڵە لە کەنیسەی کلدانی، بۆیە هاتووە بە کوردستان، ئەمە ئاماژەیەکی ڕوونە لەوەی کە هەرێمی کوردستان ئارامە، ئاشتییە و لێرەوە کاروبارەکانی خۆی جێبەجێ دەکا و ناڕەزایەکیشە بەرامبەر بەو بڕیارەی کە لە عێراقەوە دەرچووە و بەتایبەتی ناتوانین بیشارینەوە کە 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 مەسیحەکان بە شێوەیەکی گشتی لە کوردستان ڕێزلێگیراون و حکوومەتی هەرێمی کوردستان کەشێکی باشی دابین کردووە بۆ ئەوەی هەموو پێکهاتە جیاوازەکان بەیەکەوە لە هەرێمی کوردستان بژین و هەروەها نوێنەریان هەیە لە حکوومەتی هەرێمی کوردستان وەزیر هەیە لە ناو حکوومەتی هەرێمی کوردستان لە پێکهاتە جیاوازەکان کە لە هەرێمی کوردستان بەیەکەوە دەژین. بۆیە مانەوەی لێرە و هاتنی بۆ ئێرە نامەیەکە، پەیامێکە بۆ ئەو دوو ڕووی هەیە، ڕووی یەکەم ئەوەیە ناڕەزای دەربڕینە بۆ ئەو مامەڵە ناتەندروستەی کە حکوومەتی بەغداد کردوێتی بەرامبەر بە سەرۆکی گەورەترین کەنیسەی کلدانی لە عێراق و کە کەنیسەی کاتۆلیکی و کلدانی و هەروەها ڕەهەندێکی دیکەی ئەوەیە کە دداننانە، اعتراف کردنە بە هەرێمی کوردستان کە هەرێمی کوردستان وڵاتی پێکەوە ژیان و برایەتی و پێکەوە ژیان و ڕێزگرتنە لە یەکتر وەک وەی کە وا برادەرانیش و میوانەکانیش ئاماژەیان پێدا. ان شاء اللە هەمووی بە ئاسانی تێدەپەڕێت و وە هەموو لایەکش بەیەکەوە بە ئارامی پێکەوە دەژین وەک ئەوەی کەوا ئاماژەمان پێدا ئێمە سوپاسی ئەو پێشوازیە گەرمە دەکەین کەوا لە هەرێمی کوردستان لە ڕابردووە بۆ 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 کریستیانەکان کردوێتی لە پاش 2003 و هەروەها لە 2014 کەوا لە دەشتی نەینەوا ئەو خەڵکە هاتن بۆ هەرێمی کوردستان و حکوومەتی هەرێمی کوردستان باوەشی بۆ کردنەوە. تاوەکو ئێستاکەش نیوەی کریستیانەکان لە کەمپەکان دەژین لە ژێر سەرپەرشتی هەرێمی کوردستان لە هەولێر لە دهۆک بۆ؟ چونکە هەست بە ئارامی دەکەن، هەست بە برایەتی و پێکەوە ژیان دەکەن و دەرفەتی زیاتر هەیە بۆ کارکردن، بۆ خوێندن و بۆ ڕاهاتن لەگەڵ ئەو کەش و هەوای کە لە هەرێمی کوردستان هەیە، چونکە کەشەکە کەشێکی برایەتیە، کەشێکی نمونەییە، هەموو مرۆڤێک ئەتوانێت بە ئیحترام و بە ڕێزەوە لە ناو کەشێکی وەها بژیت و نەترسێت لە داهاتووی خۆی و و مومارەسەی ئیمانی خۆی بکات بە شێوەیەکی ئازادانە، ئەمەش کەش و هەوایەکە کە پێویستە، چونکە ئەمە مافی مرۆڤە، هەموو مرۆڤێک بە شێوەیەکی سەربەخۆ ئازادە لەوەی کە چۆن دەژی، ئێمە سوپاسی خوا دەکەین کەوا هەموو مرۆڤێک دەکرێت بەو شێوازە بژی کە خۆی دەیەوێت و لە هەرێمی کوردستانش ئەو کەشە دابین کراوە بۆی مرۆڤ بە هەر شێوازێک دەوێتی مومارەسەی ئاینەکەی خۆی بکات و بەو شێوازەی دەوێت بە ئازادانە بژێت. ئەم تێڕوانینە و ئەم شێوازە لە ژیانکردن شتێکە کە ئێمە کە بریتیە لە برایەتی، بریتیە لە پێکەوە ژیان، شتێکە کە ئێمە ستایشی دەکەین. کەواتە هند نهادا وەکە مەتران وەکە کەساتیەکی ئۆلیێ کریستیانان کریستیانان ڕێنوێنی دکەن، ئاراستە دکەن کو ڤەگەرنەڤە سەر ماڵ و مڵکێن خوە، سەر جهێن خوە ئەوێن کو بەریا نها کۆچ کرین وەکە تە ئاماژە پێ کرد 2014 سەدەما هاتنا چەکدارێن داعشێ bi سەدەما ئەو نەهەڤسەنگیا کو حکوومەتا عێراقێ لە هەمبەری وان دکە. بەڵێ بە دڵنیاییەوە باشترین شوێن بۆ هەموو مرۆڤێک ئەوەیە کەوا بگەڕێتەوە شوێنی ڕەسەنی خۆی، بەڵام تاوەکو ئێستاکە نەک تەنیا کریستیانەکە بەڵکو برا یەزیدیەکان و هەروەها بەشێک لە موسڵمانانش هەموویان ناتوان بگەڕێنەوە ئەو شوێنەی کە شوێنی ڕەسەنی خۆیانە چونکە بۆ گوندەکەی شارۆچکەکەی تێکچووە و گەرەنتی نییە بۆ ئەوەی کەوا بژی چۆن دەتوانێت بچێتەوە شوێنێک کە گەرەنتی نەبێت بۆ ئەوەی کەوا بژێت و کارێکی دەرکەوێت و ئاسایشی هەبێت بۆ نمونە بەشێکی زۆر لەو خەڵکانی کە گەویستیان بگەڕێنەوە خانوەکانی خۆیان دروستکردەوە دیسان ڕوخێنراوەتەوە بەشێکشیان هیچ خانوویەکیان نیە تێیدا بژێت بۆیە ئێستاکە کاردیناڵ و بەڕێز کاردیناڵ و هەروە کەنیسەش هەوڵی داوە کەوا هەندێک لەو خانووی کریستیانەکان دروست بکرێتەوە، بەڵام نەک هەموو گوندەکان و هەموو شارۆچکان، چونکە ئەمە ئەرکی دەوڵەتە، ئەرکی حکومەتە کەوا بێت دووبارە ئەو ناوچە وێرانکراوانە بنیات بنێتەوە تاوەکو کریستیانەکان بگەڕێنەوە ناوچەکانی خۆیان، چونکە ئەمە کاری دامەزراوەیە، ئەمە ئەرکی حکومەتی بەغدادە کە بێت هەنگاو بهاوێژێ بۆ بنیاتنانەوەی ئەو ناوچانە. ئەگەر کورتی بەرسڤا من بدەی حکومەتە عێراقێ وەکە پیوست ئەرکێ خوە جێبەجێ کریە لە هەمبەر کریستیانان؟ بەڵێ من ناڵێم من یەکێکم لەوانی کە لە هەرێمی کوردستانەوە مامەڵە دەکەم و من تەنیا سێ ساڵێکە لێرەم ناتوانم بڕیار لەسەر هەموو ڕابردوو بدەم بۆیە پێم وایە یەکێکە زیاتر شارەزا بێت لە هەڵوێستی حکوومەتی عراقی وەڵامی ئەو بداتەوە کە ئایا حکوومەتی عراقی چی کردووە یاخود چی نەکردووە بەڵام مەکۆی من دەزانم کە ئێستاکە حکوومەتی بەغداد ساڵی بنیاتنانی هەندێک کەنیسەیە و کەلتوری وڵاتێکی لە وڵاتێکی کە ئایا خزمەتە کریستیانان کریە یان نا. گرنگترین شت بریتیە لە مرۆڤەکان. گرنگترین شت ئەوەیە کەوا مرۆڤەکان بتوان بگەڕێنەوە شوێنەکانی خۆیان و و خەڵکی ئێستا چاوەڕێی ئەوەکەن کەوا قەرەبوو کرێنەوە چونکە قەرەبوو نەکراونەتەوە. زۆر باشە دەست خۆش بەڕێز ماتازی ڤەگەڕم جەمتە کاک خدر زۆر جا ئەگەر پرسیار ژ نەتەوەیەن دن یان ئاینێن دن بکە لە عێراقێ بەحسا بەراوردە هەرێما کوردستانێ و عێراقی گەل بکە ژ بۆ پێکڤە ژیانێ ژ بۆ پەرستشنێ ژ بۆ ئەنجامدانا کار و چالاکیێن خوە دبێژن بەراورد ناهێتە کرن یانی ئەو پێکڤە ژیانە لە هەرێما کوردستانێ هەیە لە عێراقێ نییە بوچی سەدەم چیە کو عێراقێ نەشیایە ژینگەیەکی وەسا دروست بکەتن کو ئاینێن دن لوێ دەرێ بکار بن کار و چالاکیێن خوەیێن ئاینی بکیان. جارێ ئەگەر سەرانسەری عێراقێ پێکڤەژیان بهێز با و پاراستنا پێکهاتێن ئایینی و یەت نەتەوەیی و یەت ئیتنی هاتبا کرن، ئەوە هێز بوو بۆ هەرێما کوردستانێ ژی. Yanî wextê li Iraqê hemû dewleteke medenî bête çêkirin, rêzgirtina her kesekî bit, ev hêz e bo Herêma Kurdistanê jî, bo miletê Kurd jî. Çimku miletê Kurd raberiya vî tiştî wa kirî. Kewata ev berhemê wê û derhavêja wê dê seranserî Iraqê bi xwe re girt. Lê mixabinî ve ne ez ez neşêm her raber yanî berawirdiyê bikem. Ez şêm bêjim eger gelek cara ez bêjim eger desthelat ya federal ye cidî be derfet dizavin. Derfet heyne salane dişên gelek tiştê mezin bikin bo hemû pêkhatên ayînî û yê neteweyî û yê mezhebî îthnî. Derfet dizavin şên biryara biguhorin, şên yasaya darêjin, şên Tawîza xelkê biken, şên tawîzeke adil biken. Ev e mayê neh sala hezaran êzdî nehatine tawîzkirin. Ev edalet, bawerî, belê. Kak Xidir, ev pirsyara min li berêz Metranî kir ku aya hikûmeta Iraqê weke pêwîst kariye enî kar yan bijin mafên Krîstiyanan cêbecê bike. Gotî ez neşim bersivem çunka ez sê saleke li vêre me. Lê weke çalakvanekî Êzidiyan jî xwe Êzidî jî ber vê stem û zulmê ketibûn ku li 2014 li ber wan ketî. Heta niha jî nekariye vegerin ser mal û halên xwe serbarî hebûna rêkefnameyekê di navbera herêmê û Bexdayê ji bo ku awareyên Şingalê vegerêne ser cihê û halên xwe lê nekariye. Hikûmeta Iraqê kariye weke pîwist xizmeta wan koçber û awareyan biketin yan ne? Ayîn û dînên dîke biketin yan ne? Carê ez ê bi rêz de êm, yanî ne her bo êzdiya bi tenê û ne bo krîstiyana bi tenê. Eger hikûmeta Iraqê ye cidî ba, da cinûbê Iraqê vala nedibû, seda heştî bi tir sabê êd mendayî bi cih nedihêla. Eger hikûmeta Iraqê ye cidî bû, bi seda heştî bi tir krîstiyanên ermen û aşûrî û û kildan li cinûbê Iraqê bûn, Iraq bi cih hiştin û û emelê vegeriyanê jî nemaye careke dî ku bi zivir neve. Eve nefsê wextî jî de eger tu bêye Bexdayê wesa û tu bêye Mûsil wesa û yanî hikûmet neyê cidî ye ku hembêza hemû xelkî biket wekû êk. Ne kirdarê îdarî û ne kirdarê malî û ne kirdarê edaletê. Lewma min gotiye eger edalet cêbecê kir ba piştî daiş ew ew tawanên tundrew dijî hemû pêkhata kirîniyet Iraqê û bi taybet cînosayda Êzdiya û û ew tawanên cengê û tawanên dijî mirovayetiyê dijî Mesîhiya û û şebekên Şîe û Turkmanên Şîe û bilanê bila her hîç neba nehêlaba Dîmografiya van minteqa bête guhorîn, bila nehêla ba yanî ev jimara zora çekdaran, grûpê çekdarîn lê ne, bila her nehêla ba her hîç nebe bila tewîza wan wekî xelkê zûtirîn wext dabe çimku ev e zerermendtirîn kes bûn ne axirtirîn kes yanî di tesewirê bike bi tirş 30,000 xêzanê êzidî pêwîstî tewîzê çêdibit hezar xêzanî nestandiye. Nîvek krîstiyana heta niho tewîz nestandiye. Yanî şiûrê hest kirin ku hawlatiyekî wek hevel beramber xelkekî dî roj bi rojê wê kêm dibit. Kak Xidir, bibûre bes evro Serokê Hikûmeta Herêma Kurdistanê jî derbarê hatina Louis Sako tweetek nivîsandiye. Dilniyam ku te tweeta wî vexwandiye gotî ku ez xêrhatina wî dikim û piştevanê krîstiyanan jî dibîn li Herêma Kurdistanê. Hemîşe Herêma Kurdistanê piştevaniya hemû neteweyan bûye, piştevaniya hemû ayînekan kiriye ji bo vê çendê bigehin bi mafên xwe. Ev hikûmeta Iraqê weke te got ya pêwist nekiriye ji bo awareyên krîstiyanan, ji bo êzidiyan, ji bo layanên din heta yên misilmanan jî. Mujteme'ê duwelî, komelgeha nêvdewletî wana kariye ku xizmetekê bigehin wan awareyane ku ew aware awareyên destê rêxraweka têroristî ne. Carê lewmanê min gotî edalet eger Iraq yê cidî ba, viya ba piştî wan tawanên daiş dijî êzdiya kirîn, dijî krîstiyana, lazim e yasayeke derê xizbana ew jî selmandina cînosayda êzidiya û û ceraim el herb û ceraim ضد el însaniye dijî krîstiyan e. Ema eva xetwa êkê bû. Du, ew wekû te gotî Mujtemeyê Dewlî ev yetket heta niho jî eger ji Mujtemeyê Dewlî neba û piştevaniya Herêma Kurdistanê ev 20 kempêt awara heta niho li vêrê nediman. Rastî jî ev tiştekî ew e. Tu dibînî jî lewmanê jî fişara hikûmeta Iraqê berdewam e û bi taybet. Wezareta Hecre û Muhacirîn ku lazim hemû aware vegerin. Ê baş e vegerin ma nebêt qerebûkirina wan bêt, ma nebêt rêz lê bête kirin, ma nebêt însafa wan bête kirin piştî van ceraîmê dijî mirovayetiyê hêşta bi hezara kiç û zarokên me yê destê DAIŞ de ne. Bi hezara xelkî bê serûşûyî ne. Ne yêt êzdî bi tenê êzdî ne, bisirman in, mesîhî ne, evêt hatî ne. Yanî lazim mesîrê van viya ba keşifkirin. Edalet hosa nayête cêbecîkirin. Edalet viya ba mehakimêt adil bêne çêkirin, vêt tewîzat bêne kirin, vêt avahî bête çêkirin, vêt tewîza xelkê bi zûtirîn wext, vêt projê bawiriyê, bawiriya xelkê careke dî ku ev ez toşî îbadê nabime ve eva tiştekî ne sane heye. Lewmanê jî ez dibêjim ev ya hikûmeta Herêma Kurdistanê diket vêt bitir biket, vêt hêztir bit da ku vî şiûrê nik xelkê peyda nebit ku innehu metirsî li Iraqê çêbû dê metirsî li Herêma Kurdistanê jî çêbit. Lewmanê jî wextê em bêjin Herêma Kurdistanê çî wekû Wezaret Ewqaf û çî wekû wezaretên dî jî viya be cidî bin da ku fi'lin em em parastina vê heme rengiyê bikin. Zor baş e dest xweş kak mamosta Mela Celal. کاتێکی کەمم ماوە ئەگەر بە دوو خولەکێک کەمتر بێتن دوا وتەت وەردەگرم لە هەمان کات زۆر جار قسەیەک دەکرێتن یاخود هەوڵێک دەدرێتن بۆ تێکدانی ئەم پێکەوە ژیانە لە هەرێمی کوردستان ئێوە وەکو مامۆستایانی ئاینی چۆن ڕێنوێنی خەڵک دەکەن بۆ ئەوەی نەکەونە ژێر هەژموون و قسە و قسەلوکی ئەم لە ئەملا بۆ ئەو ئەم پێکەوە ژیانە لە هەرێمی کوردستان وەکو خۆی بمێنێتەوە زیاتر گەشە بکاتن. وەڵاهی ڕێنمایی ئێمە بۆ هەموو موسڵمانان ئەوەیە لە هەموو مناسەبە دینیەکان تەبعەن بابەتی پێکەوە ژیان باس ئەکەین ئێمە ئیستا بوویتە شتێکی یانی وەکو ڕسمیاتێک لێ هاتیە لە هەموو مناسەبەکان مامۆستایانی ئاینی باس ئەکەن لە وتاری ئاینی لە مناسەباتی تر باسی ئەکەن تەبعەن وەکو ئاماژەشم پێکرد ئەم باس کردنە بۆ ئەوەی نییە بەڕاستی ئێمە مزایدە لەسەر کەس بکەین ئەمە بابەتێکی دینیە بەشەکە لە پەیامی ئیسلام پەیامی پیرۆزی ئیسلام. ئیسلام واتان پێ دەڵێتن. ئیسلام وامان پێ ئەرێتن یانی بەڕاستی ئەگەر ئەمە ئەوە بەحس نەکەین بۆ خەڵکی ئەمە خیانەت لەگەر ئیسلام ئەکەین چونکە ئیسلام ئێمەی بەو شێوەیە تێگەیاندوونە کە ئەمە بەو شکڵە لەگەر خەڵک بژین و پێکەوە ژیان بەینە سەری بە قەناعەتی منیش لە کوردستانی ئێمە یانی تا ئێستا ئێمە کێشەی دینیمان لەگەر کەس نەبووە وەکو کورد یانی موسڵمانی کوردستانی کە کوردن ئەوانەی کە کوردن کێشەی دینیان لەگەر هیچ دینێکی تر لەگەر ئاینێکی تر نەبووە ممکینە ئەمە مسلمانەکان زۆر جار خۆ بەخۆ کێشەمان لەگەر یەکتر هەیە بەڵام قەت من نەمبیستووە و نەشم دیوە ئێمەی کورد مسلمانی کوردستان لەگەر ئاینەکانی تر کێشەکمان لەسەر بابەتی دینی هەبی هیوادارێشین ئەوە چۆن لە کۆنەوە وا هاتووە هەتا ئێستا لەمەو دواش بە هەمان شێوە بڕواتن و ئەوانەی هەوڵەدەن ئاژاوەگێڕی و یان تەفرەقە و دووبەرەکی لە ناو کۆمەڵگای ئێمە دروست بکەن و یان لە هەرێمی کوردستان دروست بکەن لەسەر بابەتی دینی و پێکەوە ژیان هیوادارین ئەوانە خەڵک بیان ناسیتن و بە قسەیان نەکەت و بە دویاندا نەکەوی چونکە ئەمە هیچ پەیوەندی بە ئاینی پیرۆزی ئیسلامەوە نیە. دەست خۆش بەڕێز مەتران فیلێکس. ئەگەر کوتا پرسیار ئەوە بێتن بە کورتی وەڵام بدەیەوە هاتنی پاتریارک لویس ساکو بۆ هەرێمی کوردستان لە لایەن ڤاتیکانەوە چۆن پێشوازی لێ کرا؟ ڕاستیدا من بۆ خۆم وەکو کەس هیچ پەیوەندیەکم نییە لەگەڵ ئەوەی کە ڤاتیکان وتێتی و ئەوەی کە هەیەتی بەڕێز کاردیناڵ پەیوەندی هەیە لەگەڵ دەوڵەتی ڤاتیکان و چەند ڕۆژێک پێش ئێستاکە با بڵێن ئێستا باڵوێز لەوێ نییە بەڵام یاریدەدەری باڵوێز لە پەیوەندیدا بوو لەگەڵ حکوومەتی ناوەندی وەکو یاریدەری باڵوێزی ڤاتیکان و ئێستاکەش ڕاوەستانێک هەیە بۆیە ناکرێ بڵێم هەڵوێستی فەرمی ڤاتیکان ئێستاکە چیگە چونکە تاوەکو ئێستاکە ڕوون نییە بەڵام پەیوەندەکان بەردەوامن بۆ ئەوەی کە وابزانن گەشەسەندنەکان بەرەو کوێ دەڕات تاوەکو هەڵوێستی فەرمی بەم نزیکانە ڕابگەندرێ و لە ئایندێکی زۆر نزیکدا هەڵوێستی فەرمی ڤاتیکان دەردەچێت لەسەر ئەم پرسە بۆ دەوڵەتی عێراق سەبارەت بە پاڵپشتیکردنی کاردیناڵ و ڤاتیکان پەیامی فەرمی دەبێت و ئەو نزیکەی چەندان ساڵە کەسێکی فەرمیە لە ناو کە ڤاتیکان و لە چەندین شوێنی جیاواز کاری کردووە و خزمەتی زۆر باشە کەنیسەی کردووە و پەیامێکی ڕوون دەردەچێت. دڵخۆش بووینە بە هاتنی بۆ هەرێمی کوردستان نەک شوێنێکی تری هەلبژێریتن. دەست خۆش بەڕێز مەتران فیلیکس سوپاس کاتم نەماوە با پرسیارێکی کورتیش لە کاک خدری بکەم سوپاس کاک خدر چارەنویسا سوپاس بەڕێز مەتران چارەنویسا پێکڤە ژیان لە هەرێما کوردستان ینگ چاوا دبینن ئایندەیە وێ چاوا دبینن تایبەت د کابینە نهاما حکوومەت هەرێما کوردستان ئەگەر کورتی بەحس بکەی. Yanî wekû min destpêkê gotî, ev rewşa hey vê dibête geşepêdan û parastin û hikûmeta Herêma Kurdistanê li salê borî de û taybet kabîna nehê rewşeke dî ya pêşkêşî hemû ayîna kirî û hemû pêkhata û hebûna wan di Wezareta Ewqaf û rolê Wezîrê Ewqaf û kesayetî û herwesa rêveberiyên ser ve viya ve bitir bêne piştevanî lêkirin û wekû dibêjin Xelk hest diket ku innehu tiştekî emelî ye hey. Di heman wextî jî de ez hez dikim jî Herêma Kurdistanê jî dest pêşxer be jî li gel Serok Komar û li gel Serokê Wezîran û li gel Encûmenê yanî bilanê bo vê kêşê bi tir bi şiklekî medenî rêzgirtin û pêgehê kardînalî neyta şêwandin ji ber ku pêgehê kenîsê li Bexdayê her dê mînê rêz li berê cihêştina wî bo Herêma Kurdistanê nîşaneke metirsî ye bo dahatûyê pêkhatên dî li seranserî Iraqê. Dest xweş birêz Mamosta Mela Celal Xeylanî, Cêgirê Serokê Yeketiya Zanên Ola Îslamê ku li studyoyê digel me bû gelekî spas. Her wiha birêz Metran Fîlîks Seîd El Şabî, Metranê Kildan li Îdareya Serbexwe ya Zaxo digel me bû spas birêz Metran. Wa birêz Xidir Dûmilî şareza û taybetmend di kemîneyan de û şareza di pêkvejiyanê li Herêma Kurdistanê. Spas ku li Duhokê digel me bûyî. Belê temaşevanên hêja bi vê çendê em hatîne dawiya dîbêta xwe. Spas ji bo temaşekirina hewe. Bimînin demên xweş de. کوردستان 24 لە ڕێگەی دانانی QR ێکی تایبەت تەواوی پلاتفۆرمەکان دەخاتە بەردەستی بینەر و بیسەرانی. QR ەکە سکان بکە و ببە بەشێک لە خێزانی کوردستان 24 و.